ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے لاہور میں خبر دیندا ہلوں تے اسکینڈل جی رانی میرا جو ایک بیو اسکینڈل ساموں اچی ویو ہے تسلیم کوسر نالے عورت الزام لگایو ہے تے اداکارہ میرا مکھے دھوکو دینو ہے ان منجو ایک کینال جو گھر پنجے نالے کرائے وتو ہے سول کورٹ میں اداکارہ میرا جے گھر جی دعوے دار عورت جی درخواست بدھنی تھی سول جج عدنان علی تسلیم کوسر نالے عورت جی درخواست بدھنی کے بدھنی دوران عورت پنجے محکو میں چیو ہے تے عتیق الرحمان مکھے گھر جی سموری رقم ادا کی میرا دھوکے سے ایک کینال جو گھر پنجے نالے کرائے منجو پنجو گھر ویکرو کرن چاہے تھی عورت عدالت کا استدعا کندے چے تے عدالت اداکارہ میرا کے گھر ویکرو کرن کا روکن جو حکم دے قانون موجب گھر جا کاغذ عتیق الرحمان جے نالے کرن جو حکم دے جے کھا پے عدالت وکیلن کے حتمی بحث جے لئی ایندڑ بدھنی تے طلب کندے بدھنی 3 سپٹمبر تائیں ملتوی کرے چھڈی ہے۔ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com۔